قصہ۔ ببخشید، من کمو دیر بی، ما چائے آپ مردم و نوک تر کنت و پدا شروع کنم۔ سلامت باتی۔ القصہ گوشی واجہ نی ہمشی امیر ارسلان کجا رستگ تے؟ ہاو۔ ما بیابان قدیمی جات نزدیک زور دماوند ہو۔ واجہ ہمے پیما گوشی تماشا کنان ات و پاد اتک و پہ واسطہ جنگلے کہ ہما چمنی دیت نزدیک 500 زر ہچ درخت و نور چی نیست۔ چشمہ آپی ما واسطہ گل و لالہ بہ دور چشمہ کشتگ تے دور تا دور چمن درختاں مزنیں درمیان کشتگ تاں، مثل اے کہ کسی اودا بہ راستی سرا کشتگ و ردیف کتگ تاں، بہ ترتیب سرا کشتگ تاں۔ باز جاگہ با صفائیں، با وشینیا، با شکوہینیا۔ تا بہ حال گوشی تمام دنیا کہ منطقہ گوشی من ترتگوں چین جاگہ آئی چما نہ کپتگا۔ انچیں جاہے با صفائیں شریں آئی نہ دیتگا۔ سک چہ چمناں خوشی اتک، لوٹتی چہ پشتا درختانی داخلہ ہمے چمنے بہ بی کہ ناگان ما واسطہ چمنے گا چمی پہ دو دانہ گوکا مزنیں کپت کہ ہر یکے بہ اندازہ یا پیل مزنیں، یکے مثل شیر پیما اسپیت ء، دومی چو سیاہ، سیاہ چو ڈامبر پیما۔ یکا دگہ شاخاں من جنگ آتاں، گرگ آتاں۔ بہ ضرب یکا دگہ ایشی ء ٹکر جنگا، آئی ء ٹکر دئیگا، از بس کہ ٹکر جنکا کتگا، یکا دگہ مجروح و خونینتاں۔ بالاخرہ گوشی ہمے بالاخرہ نامرد گوشی نندوں تماشا کنوں بگندوں آخر شانی کار پہ کجا کشی۔ اوشتات، اوشتاتہ بیتگ کہ تماشائی کت دیتی گوک سیاہیں۔ آ اندازہ بدن گوک اسپیتن شاخ جنگے کہ خون چو مثل پوارہ پیما آئی بدنا چہ خون در کائگیں۔ مجروح بیتہ چہ ناچاری جنگ و گریز مہ کنگہ۔ دلی بہ حوالہ آ حیوانگا ستک، دستی بہ زہما زمردنگار با چہ پشتا دراتکن درات نعرہی رعد آسای چہ جگرا کشیتی۔ گوک سیاہیں بہ پشت تا نظری کت، چمی بہ امیر ارسلان کپت، گوکا اسپیتینی ویل کت و بہ امیر ارسلان حملہ کت کہ امیر ارسلان انچیں نعرہ گونا زہمی بہ گردن آئی جت کہ برق تیگ گوشی چہ لاپا نمایان بیت۔ رعد برق صاعقہ توپانے چست بیت، انچو کہ دنیای چمان دیما تہار بیت۔ امیر ارسلان ء سر بہ زانواں ایر کت و چہ ساعتے چمی پچ کت، ہرچی نظری کت، گوکی اسپیتیں لاشا گوک سیاہین ء اثرے نیست۔ ہرچی جستجو کتی جز خون بازیں کہ بہ زمین ء رتکہ بیتگہ چیزے دگہ ندیتی، تعجبی کت۔ پریادے اشکتی کہ التماس مہ کنگہ، مثل آ کہ آئیا زجر مہ دئیگا اتنت۔ درست گوش کو صدای شرک شرک تازیانہ بہ گوشا آیگا، انگار کسی یکے تازیانہ مہ جنگہ۔ چہ اثر آواز وسط جنگل رفت، غلامی سیاہ قوی ہیکلیں دیتی کہ کنیزے مولدے بہ درچکے بستگی تازیانی من جنگیں چابک۔ چہ نک ء تازیانہ خون پوارہ من چکہ رچگہ۔ کنیز من گریوگہ دل بہ دل ء گوشی، دل بہ حوال کنیز سوچ پشت ء درچک ء ڈناد نعرے جت، اے سیاہ مادر بکتا۔ چہ جان اے کنیز بیچارہ چے لوٹ ئے؟ آئی ء رہا کن و الا کشن ئے۔ غلام ء پشت سر وت نگاہ کو، امیر ارسلانی دیت تازیانی بہ یک طرف دور دات، دستی بہ زہما برت، بہ سوی امیر ارسلان تتک، پریادی جت، اے بنی آدم مادر بخطا، ترا چہ حد آ کہ قدم در اے جنگل ء بلے و بہ امر و نہی بکنے، ببے کہ تی ماتا بہ تی پرسا بنندنو۔ امیر ارسلان ء کہ ہم دست بہ زہما برت بہ طرف غلام تت، بہ محض رسگا ہنچین زہمی بائی سرا پرکا تیگ چہ میان دو پادے درت نمان بی کنیز، کنیزا پریاد جا، اے مرد مردانہ، اے شیر پرزانہ۔ قربان تئی دست بازو مردانگی بوں۔ شر کو اے حرام زادگے کشت۔ بیا دیما منا چہ اے بندا نجات بدے، چہ خدایا جہانا وتی عوضا بگر۔ امیر ارسلان دیما رپت کہ لوٹے کنیزا چہ درختا پچ کن، چہ پشت سرا آواز یات۔ اے امیر ارسلان، زنہار، ہزار زنہار، کنیزا چہ درختا پچ مکن، داں قیامت در ہمے جنگلا مانے۔ ہمے طور کہ بہ درختا بستہ ہستیں آئیا بکش، جانا عالمی خلاص کن۔ امیر ارسلان لوٹے توجہ مکن، پدا ہما آواز چست بی۔ جوان بے مروت، من چہ کاریے؟ امیر ارسلان گوں وت گوشت، ہرچے بادا باد، دست بہ قبضہ زہمی برت و ہما طور کہ کنیز بہ درختا بستہ بیتگ، گوں درختا دو نیمی کت۔ چہ پشت سرا ہنچیں نعرہ چست بی کہ دل امیر ارسلانی ایر رتک۔ چہ پشت سرا نظری کت، نعرہ وجہ چیک یا دیو قوی ہیکلے، مزن ہڈے، سر داں پاد چو مثل شیرا اسپیت، شیر پیما اسپیت، شاخاں آئی چو مثل شاخہ چنال و کاسہ سر آئی، چہ کاسہ سر آئی بہ ڈنا رپتگتاں۔ آئی چماں چو مثل دو دانہ مشعل سوچان، یعنی سوچگا تاں، بن تاں چو۔ لیکن پونز آئی گوشی چہ تہا چہ برتگا و برتگا یا شمشادے بہ دوشی ہستا۔ و یا چو گرز شمشادے نہ، گوشگاں چہ پنج آسیا سنگ مسترا بہ سرا جای داتگا، پوش دات، گوشی زای دات و ناسزای گوشت، چہ دامناں کوہیگا سرازیر بیتگا مایگا۔ پشت امیر ارسلان چہ ہیبتا کوارہ آ حرامزادگ لرزہ، در حالی کہ زہم خون آلود من دستاتی اوشتاتگا داں اپریت چہ کوہ سرازیر بیتگا نعرہ جت۔ نعرہ جت، اے مادر بخطا، اجل تئی گریبان گپتہ بہ دست وت، بہ دستا منیگ آتکہ۔ اے دل جرأت تو چہ کجا آورتگ کہ چہ من نہ ترسے، اوشتاتگئے و نہ تچے؟ انگار منا پجا نیارے۔ بوشت کہ تئی سزا تئی دست دلا من بدوں، تئی کپ دستی دوں۔ امیر ارسلان دیت کہ اشتلم، اشتلم، اپریت چہ حدا چہ گوزگیں، پریادی جا، اے حرامزادہ وژگون کردا، چیا کتا کہ اے تمام لاپ من جنگے؟ تو کئی کچکے کہ چہ تو من بترسوں؟ صد مثل تو کشتگ انتوں۔ اجل تو ترا بیدا آورتہ۔ بیا کہ شر اتکہ۔ اپریت خشمگین بیت۔ دار شمشاد کہ بہ دستا تی حوالہ سر امیر ارسلانی کت کہ آ نامدارا چیر بگلا، چیر بگلا آئی ءَ گوشی خالی کہ دیتی در ہما گرمی ءَ ہنچیں زہمے بہ چیر بگلا جتی کہ چہ سر و کتف، سر و یک کوپگ و دستے گوشی زبانہ کشت آ دیما۔ دار شمشاد و دست سر آئی بہ یک طرفے کپت۔ تنا آئی چو مثل پارچہ کوہ بہ زمین ءَ کپت۔ در ساعتے ہنچیں رعد و برقے چست بی کہ انگار قیامت برپا بیتہ۔ امیر ارسلان ءَ چہ تعفن ءَ خون ءَ ہما اپریت ءَ بیہوش بیت، چہ بو بدا چہ سلیں بوا چہ ہمے اپریت ءَ بیہوش بیت۔ یک وقتے چمی پچ کت، وتارا در باغ پازر ءَ دیتی کہ یک دوشگی سرا، او دوشگی سرا بر رو دوشک با دوشگی سرا واجہ، او دوشگی سرا وپتہ، وپتہ است۔ اقبال شاہ و شاہ رخ شاہ و ملک شاپور و آصف وزیر و شمس وزیر دوربر آئی نشتگاں و بوئے خوش با آئی مشام ءَ پونزا رسینگ ءَ۔ ہمے کہ چمی پچ کو، تمام شکر خدا گپت و امیر ارسلان چہ جاگہ پاد اتک و چہ جاگہ پاد اتک نشت۔ پیرمرد ریش اسپیتے سورمیدے دیتی کہ وتارا بہ قدماں دور دا۔ امیر ارسلان جست کو، کئے تو؟ ملک شاپور ءَ گو مراد جنی ہستیں کہ پولاد زرہ آئی ءَ بہ شبیہ طاووس کتہ بیتہ۔ نگہبان باگ پازر و طلسم پازر ہستیں۔ پازر ہمشی ایں۔ امیر ارسلان با آئی خوش آمدید گوشت و بعد چہ آئی ءَ سرگذشت و وتی بیانی کت۔ مراد جنی ءَ عرض کت، قربان بہ اوماں۔ بخت و اقبالی کہ تو دارے مہ دنیا کسی ءَ نیستیں۔ بنازوں بہ پیشانی و اقبال ءَ تئی۔ امیر ارسلان ءَ گوشت، پرچیا اے طور پکر مہ کنئے؟ عرضی کت، بہ اے کہ شما وقتے خرطوم پیل ءَ برتے، نہ باید چہ باگا ڈنا بکپتینے۔ اے چہ نیست مگہ بخت بلند شمئے و الا آ اپریت حرامزادگ باید بتتکیں۔ بتتکیں تمام داں قیامت در اے باگا ما منتگ تیں۔ امیر ارسلان بہ اقبال شاہ گوشت، بعد چہ روگا منیگا بہ شما چے گوست؟ اقبال شاہ گو، ہمے کہ نعرہ ژند پیل چست بیت، ما تمام چہ ہوشا رپتیں، بے ہوش بیتیں۔ وقتے بہ ہوشا اتکیں، دیتیں کہ انتر بہ چار میخا کہ بستہ بیتگا، زنجیر وتی پارا کتگاں، درتگنتی، تتکا شتہ۔ چند اپریت ہم بہ جستو آئی واسطہ ما دیم the. بعد چہ ساعتے اپریتاں ترتاں، گوشت، ما ہرچی قوت کتہ گشتگیں، بہ ہوا چست بیتگیں، ہرچی بزتر بیتگیں، بلندتر بیتگیں، دیوار باگ چہ ما گیشتر بلندتر بیتہ۔ نہ تونتگیں چہ آ طرفا دیوار برویں۔ الحاق دیو ہم بہ صورت انتر بیتہ۔ ہرچی کوششیں کتہ کہ آئی ءَ بگریں، ممکن نہ بیتہ۔ در باگ ءَ ہرچی گشتگیں اثرے چہ امیر ارسلان ءَ ما نہ دیتہ۔ ما سک دلتنگ افسردہ خاطر بیتگیں کہ اے پیرمرد کہ شبیہ طاووس بیتہ، سک اضطرابی بیتہ و گوشتی، تمام دست چہ جانا بشودے کہ دگہ نجات ممکن نہ انت۔ لوٹتگیں چند اپریت دیم دے انترا دستگیر بکناں، نئیشتی۔ گوشتگی، اے حرامزادہ ہم باز شجاع ہستیں و ہم ساحرے ہستیں۔ اپریتاں حریف آئی ءَ نہ بنت و حریف آئی ءَ نہ بنتیں و کارے ہم گوں آئی ءَ داشتہ مہ بے۔ ما ترستگیں۔ بہ خشم بیایتیں و تمام مارا بکشی و آئی ہم مثل ما داں قیامت در اے باغ سرگردان مانی و راہ نجات بہ ہچ کسا ممکن نہ بیتہ۔ ما در ہمے گفتگو بیتگیں کہ طاووس بلند بیتہ، مثل پرپرہ بہ چرخگا لگتہ، ترگا لگتہ۔ بعد زمینی وارتہ، بیہوش بیتہ۔ پوستی ترکتہ، بدن ترکتہ۔ چہ جلد طاووس یک طرفے کپتگ و اے پیرمرد چہ میانا آئیگا بہ ڈنا آتکہ۔ بعد چہ چند دگہ بہ ہوشا آتکہ، گوشتگی، جماعت، میلیت کہ انتر حرامزادہ بہ در بروتیں۔ اپریتاں تتکگاں، ہرچے گشتگاں، اثرے چہ حرامزادگا ندیتہ۔ خبر آورتہ کہ دیوار باگے بہ جای وت ترتہ و لیکن آ حرامزادہ تتکہ۔ آ چہ جانا مئے در ات کہ در اے گفتگو بیتگیں کہ ہوا تاریک بیتہ۔ بعد چہ ساعتے کہ ہوا روشن بیتہ، چم مئے بہ آپتاب جمال شمئیگا کپتہ کہ بیہوش کپتہ بیتگے۔ امیر ارسلانا خدا شکر کو، تچگا انتر دلتنگ بی کہ مبادا پدا حادثہ برپا بکن۔ مراد بہ امیر ارسلانی گوشت، بحمدللہ دگہ گرہے در کار شما نیستیں۔ امیدواروں کہ بہ یاری خدا چم شما بہ جمال ملکہ آپاک روشن ببی۔ ولیکن یک کارے کسانیں دگہ باقی ہستیں۔ باید پریب مہ ورے، بہ صبر و حوصلہ رفتار کنے۔ بے تحمل وتارا بہ دریائے آپ و آسا مہ جنے۔ امیر ارسلان گوشت، دگہ چہ کارے ہستیں؟ زوت بگا تا بہ یاری خدا چہ دیمی چست کنیں۔ مراد جنی ءَ گوشت، من شمارا بہ کوپگا چست کنوں برزا بام قصر پازار کلوں۔ پازار گنبد در بالا بام ہستیں۔ درے کسانیں چہ طلا ہستیں۔ درا پچ کن داخل ببئے۔ و در میان در وسطا ہمے وسطا گنبد چار ستون قراری ہا۔ و در وسطا آئیگا چرخ طلاہیں، طلا درجہ یک بہ یک چار زنجیر مزنیں بستہ۔ سر ہر چار زنجیر بہ ستون بستگاں۔ اے چرخ طوری مہ چرخیں پرگاں سوراخاں بہ نظر نرساں۔ سک تند مہ چرخیں ترگیں۔ بعد وقت کہ وارد گنبد بیتے، چہ حیوان و انسان، چہ پیر و جوان، سیاہ و اسپیت، ہر کسیا دیتے گوں زہما دو نیمہ کنے۔ پس چہ آئیا با قوت پہلوانی ہر چار زنجیرا باید بہ زہما قلم کنے و چرخ بہ زمینا کپی و دراں مرتبہ سیمی قسمت قصر نمودار بیاں۔ آ وقت ملکہ ءَ گڑا تو گندے۔ امیر ارسلان چہ جاگہ ءَ پاد ءَ بہ دوش مراد سوار بیت۔ مراد ہم بعد چہ چند دقیقہ امیر ارسلانی چست کو برتی بالای قصر پازر ایر کو۔ امیر ارسلان گنبدے دیت کہ درے ہستنی چہ طلای درجہ یک ناب۔ مراد من گوشہ ہما درے کرا یا جای نشت۔ امیر ارسلان دیما رفت، کپلے چہ نقرہ دیتی، نقرہ خامی دیت، بہ درا جتا، بسم اللہ گوشت، کپلی پروشت و داخل گنبد بیت۔ چار ستون مرمر باز مزنینی دیت کہ قطر یک، ہر یکے 5 الی 6 زر ہستہ۔ یعنی 5 یا 6 متر زر، من نزانم مترا گوشی چیا گوشی، زر ہستیں۔ ارتفاع ہر ستونی 15 الی 20 زر گوشی بیتگا۔ چار زنجیر سکیں مزنیں کلپتیں، مزنیں چہ طلای نابا، چہ طلای درجہ یکا بہ ہر یک ستونیا بستہ بیتگا۔ سر اے چار زنجیر بہ چرخے ءَ سکیں مزنیں چہ طلاہ بستہ بیتگا۔ چرخ ہمے پیما تند تند، ترند ترند در حال ترگا کہ اگر شخصیا نزدیک 2 دقیقہ بہ آہاں نگاہ کتیں، بچارتیں سر آئی ءَ گیچ وارتگ، یعنی ترتگ ءَ کپتگ ءَ۔ چرخاں کوچکیں کسانیں اصلاً دگہ بہ ہم در اطراف ءَ اے چرخ مزنیں کہ قرار ہستیں، ہنچو بہ سرعت ترگ ءَ کہ خندقاں یعنی سوراخاں ہچ کسا اے پردہانی کہ آہانی مثلاً بہ نظر ءَ نیاتکاں۔ صدا آواز اے زنجیرانی پشت مہ پشت ءَ در حرکت اتاں کہ چہ چرخاں کہ من ترگاتاں و بہ گوش، یعنی گوش مردم کر کتاں، از بس کہ آوازاں مہیبیں در گنبداں در حال پیچگ ءَ کہ زہرہ انسان وشی آپ بیتیں۔ امیر ارسلان دم در اوشتات و متحیر بیت۔ چہ صدای بازیں گوشی، گوشاں، گوش آیوشی درنگ درنگ من کنگ اتاں کہ ناگہان نالہ جانگدازیں چست بیت کہ یکے با صدای ضعیف و نفس کمیں گوشی پریادی برارت، خدایا من داں کدیگا در ای عذابا بباں، یا مرگ یا نجات۔ امیر ارسلان بہ جستجو آواز بہ اطرافا نظری کت، دیتی چار صفحہ در چار طرف اے گنبد کہ ہستیں، سئے صفحہ خالی ہستیں و در صفحہ چارم چمی بہ پیرزالے قد خمیدہ کپت۔ یک پیری جو یک مشت خمیری، ز ہر مویش روان صد جوی شیری۔ پیرزلیں ضعیفیں دیتی کہ یک سر زنجیری محکم بہ گٹا حلقہ آئی ءَ، بہ سر دگر ہم زنجیر بہ چرخ مزنین بستہ۔ ہر وقت چرخ تریتیں یا دورے جنتیں، پیرزن ہم بہ طرف زمین کشگ بیتیں و سر صورت آئی بہ زمین سایگ بیتیں۔ وقت کہ نوبت حرکت زنجیرانی ایدگرانی کہ بیتیں، اے زنجیراں ہم اوشتاں و پیرزال بیچارہ نپسے کشی۔ در اے میان چم پیرزال بہ جمال امیر ارسلان کپت۔ وقتی زنجیر اوشتات، پریادی جت، اے جوان، تو کئے؟ ترا بہ جلال خدا منا چہ اے بندا نجات بدے۔ اے ہبراں بہ زبانش، زبان سرا وشی جاری بیتن کہ زنجیراں آئی بہ زمینا کشت۔ دل امیر ارسلان بیش چہ حدا بہ حوال پیرزن سوت۔ پیرزن گوں نفس بریدہ گوشت، اے جوان، بہ حوال من رحم کن۔ مرتوں، بہ پریاد منیگا برس۔ امیر ارسلان لوٹے کہ اے جست کو، امیر ارسلان جست کو، اے مادر تو کئے؟ پرچی بہ اے بندا کپتگے، بہ اے بندا گرفتارے؟ پیرزن گو، اے جوان، با اے حالت من نتونوں شر احوال وتیگا بوشوں۔ اے زنجیراں کہ بہ گٹا منیگا بستگاں، بہ زہما کلم کن تا آسودہ بباں۔ آ وقت بہ تو گوشوں کئیوں و چکاریوں۔ امیر ارسلان سک دل سوت کہ لوٹتی دیما برو زنجیرا کلم بکن، چہ پشت سر صدای اشکتی کہ اے بے مروت، در چہ کاری ئے؟ بہ پشت سر نظری کو، مراتی دیت۔ دستاں نگاہ دار۔ مراد پیش رفت، گوشتی، مراد دیما رفت، گوشتی، چہ کار من کنگے؟ چے کنگے؟ اگر اے حرامزادگا تو نجات بدے تا قیامت، تا قیامت انقراض یعنی عالم رنگ پرک لکای تو نگندے۔ اے ہمے، گوں ہمے زہما سرین اشی بجن، اے طلسم بہ وجود اے حرامزادگ بستہ۔ اگر اے پیرزن بتچی، تا قیامت در اے گنبدا تو مانے۔ امیر ارسلان صبر کو، اے بار بہ پیرزال آسودہ بیت، بہ بنای التماس گوشت، پیش رفت، ہنچیں وشی زہمے بہ سرین آئی جتی کہ چو خیار تر وشی دو نیم بیت۔ مراد گو بہ سرعت زنجیراں ستونا کلم کن۔ امیر ارسلان نامدار بہ چالاکی چابکی، چابکی بازیں، بہ چالاکی و زرنگی بازیں، چار زنجیر طلای گوشی کلمی کتن، برتنتی کہ ناگہان چرخ وستی چو کوہی بہ زمینا کپت۔ چرخاں چہ گردش کنگا ترگا اوشتاتاں و آوازاں خاموش بیتاں۔ مراد بہ امیر ارسلان گوشت، اے چرخ، اے چرخا بہ یک طرفے دور بدے۔ چیر چرخا سیڑھی نمایان بیاں، پلیں ظاہر بیاں۔ چہ ہما راہا برو، ملکہ پیدا کن۔ ملکہ درگیت تا من بروں اقبال شاہ و اے دگران بیاروں۔ مراد رفت، امیر ارسلان شکر خدا بجا آورت، خوشحال و مسرور پیش رفت، چرخی بہ یک طرفے دور دا۔ در چیرا، چیرا جای ہمشی کہ دور دا، دری ظاہر بی، دری پچ کو، راہ پلہ ظاہر بیتن، نمایان بیتن۔ قدم پلہ ایر کو چیرا رفت، تالاری مزنیں دیتی و اتاقاں بازیں، بازیں اتاقی ہم توک مہ توک، نمونہ نمونہ بہ نظر منظر گوشوار تمام پر زینت و اثاثہ در اے اتاقاں بہ گردش، بہ گردشا، اتاقاں بہ گردشا دراتک۔ چہ بدنا، بدن آئی چو بید پیما ماں لرزگا لگے و ہید چہ چار طرفا گوشی ریتک، ہنچو چو گنوکانی پیما زنجیر بہ ہر طرفا ترے، چو زنجیر پیما گوشی ہر اتاق، ہر کوٹیاں ترگا لگے۔ در ہر اتاقے پچ کت، ناگہان صدای گمگینیں جان گدازیں در کمال لطافت بہ گوشی رسید کہ یکے با دل سوزان، کہ یکے با دل سوزان بہ درگاہ خدا در حال نالگیں و پریاتیں کہ پروردگارا، گناہ تقصیر منی چے بیت کہ بہ اے عاقبت من گرفتار تو منا کت، جز اے کہ تا کافر بیتگتوں، کافرتوں، سر بر سلطنت و عزت بیتوں، لیکن چہ وقتے کہ تراں پجا آرت، روچ پہ روچ، روچ پہ روچ بہ رنج و محنت منیگا گیش بیان انت۔ خدایا، یا مرگ یا نجات، یا منا بکش یا نجات ہم دے، دوئیناں چہ یکے بکن۔ گوشی، اے آن کہ بہ ملک خویش پاینده تویی، در ظلمت شب صبح نماینده تویی، درهای امید بر رخم یا زخم، بر رخم بسته شده، بر زخم بسته شده، بگشای، بگشای خدایا که گشاینده تویی۔ اے آواز گوشی ہنچو بہ دل امیر ارسلان اثر کت کہ زانو گوشی آئی سست بیتاں، پاد آئی چہ روگا اوشتاتاں، استوب بیتاں۔ گوشی آشنا داند صدای آشنا، آری آری جان فدای آشنا۔ امیر ارسلان صدا آشنا اشکت، ہراسان تتک۔ در گورپہ گوشی پچ کو، کپلے چہ طلای ناب گوشی باگیا جتگا، صدای چہ پشت اے درے ما آیگا درست گوش کت کہ بعد چہ آئی 3 سال آواز ملکہ آفاق بہ گوشئی رست کہ گوشتی، اے جوان رومی، اے ملک ارسلان، قربان قد و بالاتی ببوں، جوان بے مروت، بہ سمع شریفت مگر نارسیده کہ الانتظار اشد من الموت۔ یعنی کہ اے بے مروت، اے جوان رومی، اے ملک ارسلان، قربان تی قد و بالاتی، قد و بالات ببوں۔ ہاں؟ جوان بے مروت، بہ گوشا تیگا نرستہ، بہ گوشا شریفیناں تیگا نرستہ کہ انتظار اشد من الموت، یعنی انتظار نزدیک بہ موت ہیں۔ بقول اردو ہم انتظار موت کی برابر ہوتی ہے۔ پدا واجہ منی وتی شعر ء، ما وت مشاعرے نہ، بلے اے ما وت سر پہ سر کتا۔ چی انتظار، اگر انتظار بود، دقیقش مثل سال بود۔ انتظار، اگر انتظار بی، نہ انچن یہ لحظہ کہ بوشت، ویل کن سوچی نہ، رو دنبال وتی کار نہ۔ انتظار باید انتظار بی، آئی پادا باید تو بوشت۔ یعنی مجبوراً ترا اوشتگ بلوٹی۔ او، انتظار، اگر انتظار بود، دقیقش مثل سال بگڑا، آئی دقیقہ پہ تو سال گوزاں۔ واجہ۔ ہو۔ نی من کجا رستگ تو من شموشت، کجا رستگ تو من شموشت۔ واجہ مردم اش چہ فراقتا، چہ فراقتا، واجہ چہ دوریا آ قدر بہ حبر، چہ دوریا مردم شیان دو چہ فراقتا آ قدر بہ حبر قمر وزیر حرامزادگ گوش کت تا منا بہ اے دردا مبتلا کت۔ نزانوں کجائے، چے من کنگے، مرتگے یا زندگے، سلطانی یا بندگی، ہستے یا نیستے۔ شپ و روچ چہ تئی جدائیا منا آرام و قرار نیستی۔ گوشی با فراقت تا فتادم اتفاق، جان من آمد به لب از اشتیاق۔ در فراقت طاقت من گشته طاق، هر زمان گویم به آهنگ عراق۔ الفراق، الفراق، الفراق۔ اے دوای دود بی درمان من، رحم کن بر سینه سوزان من۔ در فراقت بر لب آمد جان من، دین من، اسلام من، ایمان من۔ الفراق، الفراق، الفراق۔ جوان بے مروت، تئی بلا پہ منی جانا گوشی، در عشق تو جز نالہ مرا یار نباشد۔ این بار فراق تو چو ہر بار نباشد۔ در عشق تو جز نالہ مرا یار نباشد۔ این بار فراق تو چو ہر بار نباشد۔ بسیار ز حد می‌گذرد گرمی مجلس، گرمی مجلس، دل سوخته‌ای در پس دیوار نباشد۔ دگہ گوشی بہ امیر ارسلان نامدار تاب نمانت، قدرت طاقتی نمانت۔ بے اختیار قفلی پروشت، دری پچ کو داخل بیت۔ بعد چہ 3 سال چمی با جمال ماہ مثال ملکہ آفاق فرخ لقا دکتر پوتشاہ پرنگیا کپت کہ در وسط اتاق آئی با چار میخا کشتہ و یک تختہ سنگی مزنیں بہ سینہ سرا واجہ ایر کتہ۔ بہ سینہ سنگی مزنیں بہ سینہ سرا وشی ایر کتہ، سری یک وجب، یک سانت یا وجب چہ زمین ءَ چستیں و زلف و گیسو امبر آسایاں آئی چو مثل جوہان مشک پیم، مشک تر پیم بر زمین ءَ رتکگاں۔ ہمے کہ صدائے در چست بیت، ملکہ بہ خیال اے کہ اپریتہ مات پولازرہ ہستیں، چہ ہوشا رپت۔ چم امیر ارسلان کہ بہ فرخ لقا ءَ کپت، آئی وقت آئی بہ اے حالتا دیتی، انگار کہ نہ گنبد اسپر سپر گوت کہ اوشی بہ کلہ آئی جت کوبت انت۔ آ چہ نہاد آئی درات۔ دگہ سرد چہ پادی وتی اوشی پجا نیارت۔ بے اختیار اوشی تتک، سنگی چہ سینہ ملکہ چست کو بہ یک طرفی دوری دا۔ خنجری چہ کمرا کشت۔ چار کلافہ ابریشم کہ آئی چار دست پادا بستگ اتاں، پاد ملکہ بستگ اتاں، درو برتنتی و آئی چو مثل جان شیرین اوشی من بگلا گپتی و بیہوش بیت۔ در ہمے لحظہ اقبال شاہ، شاہ رخ شاہ، ملک شاپور، آصف وزیر، شمس وزیر و مراد جنی داخل اتاق بیتاں۔ دیتنت آ لیلی و مجنون، دیتنت در دست کہ دست در آغوش در بغل یکادگر ہر دوئیں بیہوش بیتگاں۔ انگار گوشگاں ہر دوئیں مرتگاں۔ لیلی و مجنون کہ عشق افروختن، عشق بازی زین دو تن آموختن۔ واجہاں قصہ ہم ندانی، 33 دقیقہ منی کدا ہو۔ 33 دقیقہ و 27 ثانیہ، واجہ ثانیہ نہ اوشتیں کہ روگن ٹپ ٹپ۔ خیر واجہاں، 3 دا کم ہے، اگر شما وابے، و گڑا ہمدا بس نی۔ من کرا بس نی، من دم برتا۔ سلامت باتی، اللہ مہرے، کئے واب کئے آگا، اللہ مہرے، اللہ۔